From the truth, you can't escape from the reality. Identities all around you. Don't try to play the blame when you see just death in front of your eyes. You say you don't hear anything, don't play the dead. You hear all what they say, you hear all they tell. You don't want to answer, you don't want to say that you are against all their lies. Don't play the mute, you have just to answer to the question. I'm not against you, and I'm not with you too. I'm not against you, not with you too. I'm with the truth story, I'm a true one. Taking it from my diary, take it from my lullaby. I don't want you to keep silent when they are cheating you, when they are fighting against you. Just be a man, no more than a man. Defend yourself, your dignity, your sovereignty. I'm not against you, and I'm not with you too. You can use your mind, you can use your head too. Take a resignation against your fate. Don't be afraid, you are not misleading your way. Wake up, wake up, wake up, and open widely your eyes. And your ears too, to hear and to see who they may be. They don't like you, they are not your brother, never be your friend. They just hate you, they wanna dig so deep hole where they make you, from where you can get out. They're not your brother, just simulation, just a playing night. I don't want you to support me, I don't want you to follow me, I don't want you to lose my world, I don't want you to be with me, I don't want any light. Just see what is happening all around you, what may tell your little sons and your daughters. Never stop, I will never give up. I've already taken my road, going forward, never go back to the dark path. Welcome everybody, welcome. I take a little tour and I will be back. Thank you.
كاع هادشي اهلا وسهلا بكم بعدا، ولكن لا ميور ساليتاسيون سي كونت لا باس اون ميوزيك. كنحييكم وشكرا لكم ما قل وما دل. Peu nombreux mais très importants, ceux qui sont intéressés par ce qui se passe entre nous et nos ennemis. Hein? Faut pas s'enchaîner le haqiqa. Laisse le nasadiq fil jiwar. Laisse le laakh fil jiwar. We have no brother, no friend at the border. We haven't any neighbors. Ma adna chta le jiran. Hein? Que ce soit le sud ou la, le nord ou la, l'est ou l'ouest. Walakin, la peste vient de l'est. La peste vient de l'est. La peste vient de l'est. كنظنوا ان هذا الشيء حنا كنديروه، حنا غير زعما كنديروه كتسليه وهذا الشيء. حنا كنتسلاو، حنا كننشطوا دابا. شي كاع اللي كتشوفوا فيه دابا الشعب على قدو معبأ لعدوانية المغرب. تصور دابا هادوك كانوا مسلحين هما عندهم النووي. ها تصور هادوك كانوا قويين عسكريا واقتصاديا واجتماعيا، كشا يديروا لك؟ ها يديروك سكفكف، يديروك يطحنوك، يديروك كفته. ها ها شويه ديال البترول ديال الغاز تبان عليهم. حرب اوكرانيا كانوا ساقلين وقت كورونا، ضاربين طم وقت كورونا، ضاربين مع الاكسجين ومع كوراكليلين ومع الدكتور راؤول. بانت حرب اوكرانيا والغاز تزاد، وهما تزادوا. تزادت الجميله للصحافه، وتزادت الجميله لاعداء المغرب، وتزادت لكل الحسرافه كاع دوك اللي دوك لي شيرشور دو بوني ولي ميرسونار دو لارجون، هذوك المرتزقه الاسترزاقيين اللي كيدوروا بالجزائر باش يعاديوا المغرب، بقاو كيدوروا بهم كدبان. عطي لهذا جي لهذا، عطي لهذا، المهم يعادي المغرب، يدير شي تصريح ضد المغرب. هذاك القربوش اللي جابوه، هذاك القربوش، هذاك الفيولور دي زونفون، هذاك مغتصب الاطفال اللي جابوه، قال لك حافظ مونديلا. ومن بعد مارديلا شكون هو هذا مونديلا؟ كاع هي زوج. ها مونديلا هو عبد الكريم الخطابي. ها وما دابا داروا ليه الشام. مانديلا راه كان لامي انتيم ديال اسرائيل، وكيقول لك، كيقول لك مانديلا، مانديلا الى ايتي ديكوري دكتورا دونور باغ اسرائيل، باغ الكنيست، و باغ مانديلا. ومن بعد مانديلا لوي ما عندو ما دار لينا، ولكن مانديلا معترف. ولكن الخطا ديال من؟ الخطا ديال الاعلام ديالنا، راه ما كنفيقهم القلبه حتى ناكلوا الضربه، ناكلوا المنويه. هاد الشيء ديال مانديلا واللي كان عايش في الفيرما ديال بلحاج، واللقاء ديالو مع عبد الكريم الكريم الخطيب، واللي عطاه 500,000 باوند اللي كدير دابا الملايير، وعطاه السلاح ووصلوا ليه تدار السلام، وجاب الثوار ديالو يدربوا في فيرما بلحاج. علاش ما كانوش كيهضروا ليها المغاربه، الاعلام المغربي من سنين هادي؟ علاش ما قراوهاش، ما قراوهاش للتلاميذ والاطفال؟ ما قراوهاش ليهم، ما قراولهمش المغرب. المغرب كان هو ملجأ وساحة التدريب لطوار إفريقيا. الجزائر دايرة النش، ما دايرة والو، ولكن في الدعاية وفي البرامج التعليمية والبرامج الإذاعية والبرامج الإعلامية والدعائية دايرة كل شيء. كاع اللي دايروا المغرب منسوب للجزائر. الجزائر مكة الطوار، اش الطوار؟ قول مكة الزوار. جزائر مكة الزوار، جزائر. علاش التعليم ديالنا ما قرناش ولادنا، ولادنا ولا بليتو الاباء ديالنا ما قراهمش على ان المغرب كان ساحه لتدريب طوار افريقيا، ومنهم مانديلا ومنهم الجزائريين. علاش هذا الشيء ما كاينش في في البروغرام سكولير، ها في المقررات التعليميه؟ علاش التعليم ديالنا كيحيد شي حوايج اللي هما مهمين في الهويه المغربيه وفي تاريخ المغرب؟ ها لا انا ما كتهملي لا جمهوريه القبائل ولا الزبائل ولا والو. تقول لي القبائل، راه ما كيشوف لي سنتين ضدك، راه سنتي جنوب افريقيا، جنوب افريقيا هي ضدك هي الاولى، حاقدين عليك. سنتي الجزائر باش خرجوا فرنسا، الجزائر هي ضدك هي الاولى. اش كتعاود ليا؟ حنا ما ساندو حتى دوله، ما ساندو التمر، حنا ساندو راسنا، ما هز النعزه تاع عادي وراه يهز بنتها. راه كان متخربيق، وهاد المعارضين وهاد النمي، هادو المعارضين اللي كتهضروا عليهم نتوما ديال الجزائريين، اش غادير لهم؟ راه كانوا هنا ديجا عايشين عندنا،
ياكلوا الخبز عندنا وياكلوا الحريره عندنا وياكلوا الكفته عندنا ويتغطاو في فراشنا وينعسوا في بيوتنا ويعرفوا اسرارنا. ياك هما الاعداء ديالنا، شكون غير اللي كانوا عايشين عندنا الاعداء؟ شكون هو اللي افتتح الحرب، حرب الرمال، من غير الخماج اللي كانوا هنا في المغرب ها باش يسكتوا المعارضه اللي كانت في الجبال واللي كانت في القبائل، وقراوها كبرنامج تعليمي، برنامج دراسي في المقررات الدراسيه، على ان المغرب هجم على الجزائر مباشره بعد الاستقلال ولم تدمر جرحها. هادشي اللي كيقولوا هما كان اللي هضرتي معايا يقول لك حرب الرمال، حرب الزبال ماشي حرب الرمال. هذيك راه جميع المؤرخين وجميع السياسيين وجميع المحللين قالوا لكم اودي هذيك راه فتعلها بن بلا ولا كلوند وجده باش يموبيليزي كاع الشعب الجزائري ويخلق لهم العدو الوهمي، ويموبيليزي الشعب الجزائري والناس اللي كانوا معارضين لكلوند وجده يطلعوا من الجبل ويساندوا بوخروبه وربعاتو، اللي بوخروبه اللي ما كانش شرعي وكانوا حيدوا قبل كاع رئيس الحكومه المؤقته وتزادوا داروا بلاصتو بن بلا. بن بلا غير ريته ما يدير الجنحين بوخروبه ويقتل المعارضه غادي يحيدوك. هذاك الشيء اللي دار بيان سي، لانه كان هو ان اجون سبيسيال ديال فرنسا، لانه هو اللي ساعد فرنسا باش دخلت في الافلان ودخلت في لارمي في لاي ام بي جميع الجنود العائدين من الجيش الفرنسي، واللي كان كيعارض رجوع دخول الجنود الفرنسيين الجزائريين الحركه كان بومدين يضحي عليه، بوخروبه اللي هو سميتو بوخروبه ماشي بومدين، بزاف عليه الهواري بومدين. انا حنا دابا حنا شنو باغيين؟ حنا شنو باغيين؟ باغيين والو من الجزائر. الجزائر ما عمرها غتحبس العداوه ديالها ضد المغرب، لان عايشه به. الى حبست العداوه مع المغرب النظام يطيح. حنا النظام ديالنا ما واقفش على العداوه ضد حتى شي دوله، لا اسبانيا ولا موريتانيا ولا البرتغال ولا الجزائر. النظام ديالنا حنا قديم، النظام الملكي ديالنا قديم، لا يعتمد على، لا يتحجج ويتبجج بعدوانيه دوله او مؤامره خارجيه. حنا ما كندويش مؤامره خارجيه، ما كنقولوش الجزائر راه دوله عدوه وباغي. حنا كنعطيو الدليل المادي ان الجزائر، دوله الجزائر عايشه تتنفس بالعداوه ضد المغرب. الا ما كانتش العداوه ضد المغرب النظام يمشي يصلوا عليه صلاه الجنازه. ولكن الجزائر راه الجزائر باقيه عايشه في دوك الافكار الشيوعيه والقوميه، باقا كتستغل الرياضه في الدعايه والحرب الاعلاميه الخبيثه. هذاك الشيء كان وقت المانيا الشرقيه اللي كانوا كيديروا لي زورمون البنات باش يوليو رجاله ويديو البطوله في الناتاسيون وفي في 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 العاب القوى باش يبانوا قويين، كانت فلاشين. اليوم الناس ما بقاوش كيديروا هذا الشيء، ما بقاش الناس كتستعمل الرياضه وسيله دعائيه. الرياضه ولات كتستعمل اليوم للقاء الشعوب، للفرحه والبهجه، ربحت ولا خسرت تحرك تصفق. اما هما كيشحنوا شعبهم، كيديروا شعبهم في الرياضه منافسه تافهه تافهه. وقلناها حنا كانوا يقولوا المغاربه عداو كاس لا كوب دافريك دي لاشان. مغربي اي مغربي تقول ليه دينا لاشان دو فوا يقول لك شنو هي لاشان؟ المغاربه ما عاطينش قيمه لاشان وهذا لو شان ولا لاشان هذا لو شامبيونا دي لوكو شامبيونا افريكان ديالو. المغاربه ما عاطينوش قيمه، راه ماشي شي منافسه، راه شي منافسه اللي راه والو. دوك اللي ما عندهمش الصوت الدولي اللعابه ماشي كنحقروهم، ولكن هذا هو الواقع. داروا منها قال لك احسن تنظيم منذ خلق هذا، وديروا احسن تنظيم ولا خضر منكم الخريط ليكم كاع، ديروا نتوما كاع هبطوا القمار حتى من بعد كاع ها، ومن بعد قولك احسن تنظيم واحسن. انا شوف غنقول لكم واحد القضيه لي خواتيست وهذوك اللي كيقولوا جاج الشقيقه زيرو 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 ان دي شوز، سوا ماشي مغاربه، وهادي اشك فيها كنقول 99% راه ما يكونوش مغاربه، لي جان ديالهم سو سون دي ناتوراليزي، سوا انتهازيين ورزاقيين. الصحفي اللي كيطلع وكيسمع الجزائري، الصحفي المحلل الجزائري ما يقدرش ينطق بكلمه مغرب، ما يقدرش ينطق بكلمة مغرب، ما كيقولهاش. جيب اسكيزا عندي ديفيكولتي دو ستابيليزي لو فوالا دابا ما كيقدرش ينطق بكلمة مغرب، ويجي مغربي صحفي ودار سميتو على ظهر المغاربة وكيقول لك الجزائر الشقيقة سبعة المرات 20 مرة، والاخر كيقول ليه
داك البلد ما شاركش، داك البلد ما بغاش يجي، داك البلد ما كيذكر سميه المغرب. والحسراف ديال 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 الصحفي ديالنا الشقيقه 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 الشقيقه، انا انت ما كتمثلنيش اصلا انت كاع، شكون اللي حطك تماك تهضر بسميه المغاربه؟ شكون شكون عطاك الصلاحيه تمثل المغرب وتمثل الجامعه وتمثل السياسه المغربيه؟ انا عاود لمخك، انا سير بحالاتك الا كنتي مواطن مغربي، انا عاود لمخك سمعتي. قلك الشقيقه ما الشقيقه، واجههم ديريكت هما، تبغي تكسب زعما الجمهور الجزائري، الجمهور الجزائري راه جاوبك، الجمهور ما جاوبكش اول مره، جميع جميع الملتقيات الرياضيه سبك، سب المغاربه ماشي اول مره، لا في مقابله مع الرجاء ولا مع الوداد ولا مع الجيش الملكي ولا مع العابح المتوسط ولا البطوله العربيه للايديسات اقل من 17 سنه، سمعتي شنو كيقولوا لك؟ ها بلا ما نعاود لك الكلام شنو كيقولوا لك، وانت نايض تقول لي احق هادوك حطهم شنقريحه، بارك من الهضره خاويه حطهم شنقريحه. على انا الوقت اللي كنت كنسمع من روكي بالجزائر 1965 67 كان شنقريحه. ها هذه التربيه متربيه في المدارس، نض قعد. اذا كان المغرب مصفي النيه ديالو وما كيقريش ولادو على ان هناك عدو وراء الحدود، ورانا كنقولها لك هناك عدو وراء الحدود، وكيقرا العدو العدوانيه ديالو منذ الستينات، ربما هادشي بدا من الدوله العثمانيه، ولكن انا حضرت ليه بعينيا وشفتو بعينيا الناس كيقراو عدوانيه ضد المغرب. انا لا افهم، جو نغيف با كومبخوند بوركوا نوتر بروغرام سكولير ما قراوش التلاميذ على ان المغرب يقريوهم بالديتاي اون ديتاي، والبرامج التعليميه والاعلام ديالنا يهضر يدير برامج كبيره ويدير افلام. مثلا المغرب خصو يدير فيلم بالمعقول، افلام على مانديلا والحضور ديالو، يدير مسلسل مانديلا في المغرب، بوخروبا ولا كلود وجده في المغرب، بالغبريط بالديمراد بالمشقرون سميتو بالعشعاشي بوصوف بن سهله بن صلاح، هادو هاد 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 لا كليك، هادو اللي بن ملايتو، هادو اللي كانوا في وجده، هادو كاملين بوتفليقه، خاصهم افلام مسلسلات واقعيه، لان احنا ما غاديش نكذبوا، كانوا عندنا عندنا شهود، عندنا دي بروف ماتيريال، المساكين ديالهم السكنه ديالهم باقيه هنا، نديروا افلام عليهم ونبينوا للعالم هاد الناس فين كانوا عايشين، شكون اللي كان هزهم، شكون كيوكلهم وشربهم وقراهم وعطاهم الدبلومات، شكون اللي دربهم علمهم الرجوله وعلمهم القتال. ها يقول لك مليونوس الشهيد، الا جينا نقلبوا ذوك مليونوس الشهيد لقاهم غير مغاربه صيدوا دفعوهم لي بوست افونسي، ها لا بروميير لين، ها يدفعوهم لو فرون هما الاولين، لو بروميير فرون لو فرون افونسي، يدفعوهم يدقوا المينا ويقتلوا عباد الله. ها اغيطون اغيطون شتي، انا شوف انا نهضر معاك الهضره اللي تضرك انت، اللي تضرك تحس راسك زعما انت منفتح متفتح وما فيكش هذا، ونحن خوا خوا، هذيك الهضره كلها هذيك الهضره كلها. لا يساجي دين غار كي كومونسي بليس دو 60 طون، سمعتي ولا ما سمعتيش؟ حرب بدات، الجزائر تكلفت بلاصه الدول الشيوعيه كاملين، قالت لهم انا اللي نحيد لكم المملكه من هذه البلاصه، الجزائر هي تكلفها النظام الشيوعي الملحد، قالت لهم انا نتكلف باش نحيد لكم المملكه، الحسرافه اللي كيبوسوا الصباط ولي تستيكل ديال جمال عبد الناصر وديال لي لينينيست ماركسيست، وكونوا من عندنا المعارضه اللي لبسوها الخيال ولبسوها الوعود. ان تجي تشوف الا جيتي تشوف الجزائر الذنوب اللي دارتها مع من؟ دارتها مع جميع الافارقه، دارتها مع المغاربه اللي تعدموا، اللي بغاو يديروا انقلاب عده مرات، بغاو يديروا انقلاب الحسن الثاني الله يرحمه، الا تعدموا المسؤول هي الجزائر اللي بيعتهم العجل، ها واللي تسجن واللي مشى لتزمامرت، ها واخا كانت الانصاف والمصالحه والتعويض، الجزائر هي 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 هي, هي تذنبهم. وعاد زاد الطين بالله في 75 الجزائر ولات كتجمع الافارقه من جميع الاجناس وكتحطهم لك في تندوف، هي راه هي الذنب، هي اللي بيعتهم العجل، عطاتهم وعود تقول ما تبقاو هنا عام عامين، كانوا كيتوقعوا على ان المغرب غادي ينهزم في حرب الصحراء في 7 شهور، قالوا بغينا لي با اريفي ايوناني، عندي لي ديسكور ديالهم انا عايش تماك، كانوا كيتوقعوا المغرب غادي يهبط يديه في 7 شهور 8 شهور، عنده ازمات اجتماعيه طردوا ليه المغاربه 350 الف مغربي خصو يوكلهم ويشربهم ويخدمهم، وزيد المعارضه اللي كانت عندنا، وزيد الافكار الجمهوريه اللي عاطينها الشيوعيين دوك لي راتي، وزيد عاد اللي كانوا كيامنوا بالشيوعيه والمساواه
وقتل البرجوازيين وكذا وكذا، فهمتي؟ كانوا كيعتقدوا على ان المغرب غادي يسقط في واحد 3 شهور 4 شهور 5 شهور على الاقل. بخروا براسو قالها، قالوا لم اكن اعتقد ان المغرب يصمد على سنه او سنتين. بخروا باي لي مور سون فوار، ماشي غير هو، قدافي، قايد صالح، فيدال كاسترو، كلهم كلهم اللي كنحلم الجزائر ارتفعت على كتافها على العاتق ديالها انها تحيد المملكه. قالت الشيوعيين راهو لي انا عاوني، ولاو وفي الاخر كي ما قدرتش كريات لو بروبليم ديال الصحراء، وكتقول معاونوني عاونوني اترافير لو بوليزاريو واترافير الصحراء الغربيه غادي نطيح المملكه، غنهنيكم هاد المملكه، انا نهنيكم المملكه، المملكه الوحيده اللي بقات دور. حيدوا مصر، حيدوا سوريا، حيدوا العراق، حيدوا تونس، حيدوا ليبيا. ايوا شنو صوروا؟ هنا دولة المغرب ما كتبنيش الوجود ديالها والاستمرارية ديالها، الاستمرارية لا بيرينيتي لا ستابيليتي لا سيكوريتي دو لا ناسيون ماروكان نو سو باز با اون كريون لوستوليتي اليغار دي فوازان. المغرب ما كيبنيش البقاء ديالو والاستقرار ديالو والامن ديالو عن طريق خلق العدو الخارجي مثل ما كتفعل الجزائر. ان الجزائر لا كونستيتيسيون ديالها كانت ايروني، الوجود ديالها كان خطا، لان الناس اللي سرقوا الثوره ديال الثوار الحقيقيين اللي ما ذكرهمش التاريخ ما يستاهلوش يسيروا الجزائر. جاوا الناس خوانا اللي كانوا عايشين بالحريره والبصره ديال المغرب وضربوا الجلابه المغربيه، هما اللي شدوا الجزائر الى يومنا هذا. لي ديسوندون دو ديغول اي لو كلون دو وجده هما اللي كيشدوا، هما سو سون تو كي بروتيج لا فرانس et tous les intérêts de la France. يقول لك المغرب وباقيه مقاطعه فرنسيه كاع داكشي اللي فيهم هما كينسبوا علينا هنايا، سمعتي؟ جي نوريك انا لي تيتر فرونسي ديال كاع لي بلو غروند فيلم انترناسيونال، الشركات الدوليه اللي مشهوره ولا البور فينونسي، اراضي مغربيه، نديك المحافظه ونجبد لك فلان بالفلان بالفلان، وندخلك للشركه واخا تشوفها فرونسي تيتر فرونسي ولا انجلي، لي زاكسيونير ماروكان. لي زاكسيونير لا بليبار دي سوسيتي اترونجي اللي كاينين في المغرب فيهم على الاقل بليز دو 50% دي ماروكان اكسيونير فيها اللي كيكسبوا الاسهم. غالبا ما ناعسينش، راه ديال لي زافير وديال الصفقات، ما كدوش عليهم الدكاكه. والمغرب كيبني الاستقرار ديالو على توفير الامن، الاستقرار توفير الامن بعد المواطن وعدم تدخل في الشؤون ديال اي دوله. بينما الجزائر ارا نخلصوا لها الديون ديالها، علاش خلصتي الديون ديال هذوك؟ باش زعما راك ارا نخلصوا لها داك الكريدي ديالو، جيب لي داك الزعيم اللي كانوا ناسينو، جيبو جيبو، هاك واحد الجائزه، هاك واحد هذاك واحد جوج مليون دولار، هضر هضر على بوليزاريو، كاع دوك لي غاطي، هذا حافظ ديال مانديلا، سيت ان غاطي، بحال اللي كانوا كيديروا دوك الممثلين، عندي سميات كثار بلا ما ندير لهم اشهار. كيجيبوهم كيتصوروا مع البوليزاريو، كيمشي البوليزاريو كيقول لك مبعوث أممي إنساني، وكيتصوروا معاه وكيديعوه وكياخذ الفلوس. غاطي كيقلبوا على دوك لي زاكتور اللي ما عندهم حتى أوفر، اللي ما خدامينش، كانوا معروفين واحد الوقت ودفنوا، مشى لهم مات لهم الحوت، كيجيبوهم وكيرجعوهم يديهم البوليزاريو يتصوروا يديروا لي فوتو ويديروا لي سيلفي. وكذلك الرياضيين اللي ما داروا والو، ما خلاو ما داروا، ما خلاو ما داروا، كيديروا البوليزاريو كيتصوروا بهم، كيقول باقي بوليزاريو. خرجوا على الافارقه جمعوهم في تيندوف ودروهم من الدول الاصليه ديالهم، دوزوا 47 عام وما خداو حتى شبر من الصحراء. خرجوا على المغاربه الصحراوه وجروهم من الصحراء المغربيه ودخلوهم تما، قالوا لهم 7 شهور وغادي ترجعوا بديوركم، هما 47 سنه ما صوروا غير سراق الزيت. وخرجوا على الجزائريين، حملوا عليهم واحد الثقل، داروا لهم دوله خصهم يصرفوا عليها، دولة ضرة ديال الجزائر. كاين ألجيري 1 ألجيري 2 وألجيري 3 ولات هي تونس، هذاك الشيء علاش 1 2 3 فهمتي، 1 2 3 بوليزاريو ألجيري تونيزي كتخدم عليهم، وكيقلبوا 1 2 3 4 كيقلبوا عاود يخدموا على موريتانيا باش يجروها باش يحاصروا المغرب. وكينساو واحد القضية، مقوت لا ستيبيديتي، مقوت البلادة والتكلاخ. هاد المصاريف اللي كيزيدوا عليها مزيانه لينا هنايا، كتستنزف الاموال ديالها والقوه ديالها، وكتشري الضمائر وكتشري
كتشري السند اللي هو خيالي هش، ان هذاك اللي غتجيبو يجي معك بالفلوس غيبغي ديما الفلوس، نهار تقطع عليه الرضاعه غادي يولي ضدك كما وقع في افريقيا. ها شو شحال من دوله افريقيا سحبت الاعتراف ديالها بالبوليزاريو، ها شو شحال من دوله من امريكا اللاتينيه سحبت الاعتراف ديالها، شو شحال من دوله من افريقيا فتحت القنصليه ديالها في مدن الصحراء المغربيه. انا كنهضر مع المغاربه، هذاك الشيء ديال لي لايف داك الشيء راه فو بارطاجي لافورماسيون، خاصك تشد المعلومه وتفرقها ماشي تشدها عندك دير لايك فرق باش كلشي يشوف وكلشي يسمع. حنا وزاره التعليم ما كتقريناش، ما قراتش ولادنا وما قراتناش حنا، ما قراتنا واخا انا ما قريتش في المغرب، انا قريت حتى الجزائر حتى البكالوريا قريتها في الجزائر، ما قراتش المغاربه الدور اللي لعبوا المغرب في الحركه التحرريه في افريقيا، والجزائر خدات هذه البلاصه ديال المغرب. الجزائر كانت ديجا مستعمره وما كانتش كاينه افون لو 5 جويي 1962، وخدات لا بلاص دي ماروك، كتقول لهم انا هو مكت المقاومه ومكت الثوار ومكت كذا، شنو التخربيق؟ فين كان عندكم هاد لوسون هاد لو كون دو كونسونتراسيون؟ حنا عندنا ها هو باقي حي، ها هو لو تيموانياج ديال بلحاج راه باقي، لا فامي بلحاج فين اللي كان عاطيهم الارض وعاطيهم الفيرما ودارهم بلاصه فين كيتدربوا باقي حي، باقيين الناس اللي حضروا كانوا يحضروا، باقي الصور مجموعين كاملين بمانديلا بوخروبا بن بلا كلشي باقي حاضر، باقي الصور ديالهم مجموعين، باقي وثائقيين، وثائق فرنسي مغربي باقي الوثائق. يا كاس كان في لالجيري بور لافريك، لالجيري دخلت دول العالم الانحياز ودول الشيوعيه بدات كتستقطب الدول الفقيره بالفلوس، فلوس البترول كتعطيهم تشري لهم السلاح باش يديروا الانقلابات، ما كتبني لهم مستشفيات، ما كتبني لهم مدارس، ما كتشي لهم طرقات، ما دير لهم قناطر، كدير لهم والو، كتعطيهم السلاح باش يتقاتلوا، او كتعطي الفلوس للمسؤولين ماشي للشعب باش يعيش، كتعطي الفلوس لي ديريجون ديكتاتوريين باش يجيو مع النظام الجزائري في المغالطات ديالهم. النظام الجزائري هو ورث جيني، سي ان هيريتاج جينيتيك، تقول يمشي شنقريحه يجي واحد اخر تو سالا لي زيليت. Vous ne remarquez pas que ça devient de plus en plus profond, devient de plus en plus grave. Hein? Ça devient de plus en plus pathologique. Radio ou Kadia Katkhan. Alors, les NL Hirt, Radio ou Kay, d'abord, l'oul, l'ichtalak le machakil, qui a fait un nachtalak ha, l'idrs ha ou kraha ou yalla shidrda ha, qui a tabar ha ha kika, l'inna ou ma ash ha, shadak li ash ha, qui a mis le mac, qui a mis le light, qui a mis le mac light, not hard. لان علاش عمل ماك لايت؟ لان كيعرف هذاك المشكل راه هو اللي افتعلو، هو اللي افتعل المشكل. اما اللي الدري الصغير اللي قرا هاد الشباب اللي كتشوفوا اللي تزادوا ورا ال 75 ما عارفينش، قراوهم داكشي وكيامنوا به. راكم كتشوفوا البرامج التعليميه ديالهم كيفاش كيشحنوهم على المغرب وكيفاش كيفهموهم مشكل الصحراء المغربيه، فهمتي؟ دونك حنا انا داكشي كاع ما يهمنيش، نبقى نقول لكم التاريخ كاين نفس الاختصاصين ديال التاريخ، والمغاربه دابا قال كلشي عارف التاريخ، المغاربه اليوم كلهم عارفين التاريخ وكلهم يسون انتريسي باغ سا. انا اللي كيهمني ان هاد التحسريف اللي كيمثلونا سوا ديزون دي زاناليست، ما عرفت مين خرجوا هاد لي زاناليست، ما عرفت كيفاش خرجوا هاد لي زاناليست اللي كيبغيو يديروا براسهم طوليرون زعما وهما احسن منا، حنا زعما متطرفين وكذا. ها او كونترير حنا اوني فرون. ها ما كنقولكش ودني ها هي هادي، نقولك ها هي هادي ودني، نهضر معاك ديريكتومون، نهضر معاك ديريكتومون. العدو بين والصديق بين، لينومي الي لا دوفون توا تي فا با لو كاشي بار تون اكسبرسيون دو خواتيست، اي لامي الي لا. الصديق راه باين، راه باين، والعدو راه باين. علاش تي ايسي دو ماكيي لينيمي، تي ايسي دو لو ماكيي، ولا كتقول نطبق معاه الدبلوماسيه ربما غادي انا نبان زعما انني هادو ما تينو غيفا غيان اتيغي، ما عندك ما غتبدل وما عندك ما غتغير. المغرب فتح الاجواء، المغرب فتح الاجواء للجزائريين يدخلوا ويخرجوا كي بغاو، فتح الفنادق وفتح الديوانه لا باف. المغرب ما دايرش فيزا للجزائريين، المغرب ما كيضايقش الجزائريين يدخلوا المغرب، كيدخلوا بالملايين، اكبر عدد لي توريست اللي كيدخلوا للمغرب كلهم جزائريين، كلهم جزائريين، لا ماجوريتي كيدخلوا كيجيو من تونس، كيجيو من الاسبان، وكيجيو من لافرون جزائريين.
وان غروند بارتي فيهم كتجي باسكو لي زوتيل رخاص كيخسر عليك ان سالير دان موا 2000 ولا 3000 اورو يجي يدوز بها لو لوكس المغرب وياخذ لك البدعيه وياخذ لك التكشيطه وياخذ لك وبالخصوص لا جوايوري ديال الصويره داك الحيلي كيما نقولوا لي بيجو امازيغ اللي كيصاوبوا المغاربه مكناس سيرتو الصويره والسوق ديال اكادير وكيديوه كيقول لك حنا اللي صنعناه كيما داروا لك الزليج وداروا لك القفطان وداروا لك البدعيه والجبادور والشربيل والطربوش الفاسي دونك بالعلالي كيسرقوا لك الباتريمون ديالك بالعلالي كيسبوك يعايروك بلا انت باغي دير المكياج كدير ليه الصباغه وكدير ليه هذه سمعتي حنا لا كنا نبوسوا اليدين للشرفاء كنبوسوا الكتاف والشرفاء سواء الملكه والشرفاء او الوالدين او وما راه كيبوسوا لي بوتي لي تيستيكول ديال الشفاره ديال المجرمين بالقوه الا ما حضرش راسو ما هبطش يلقى راسو في مركز عنتر حنا ما عندناش الاعتقالات على حريه الراي حنا قول لي بغيتي قول لي بغيتي تجي المقارنه تقول لي لا ولا شوف هادو اللي كيقول لك وهذا ويبغي يدربوا يبغيو يخسروا الصوره ديال المغرب شوف الانجازات ديال المغرب شوف الشعب المغربي كيفاش عايش واش المغربي كيعتقلوا هكاك بلا سبه يدير فيسبوك يدعم ما كاينش هادشي في المغرب انا كنهضر شويه ديال المعقول لا مقارنه il faut plus jamais comparer le Maroc à ce pays de l'est ما نجح فيه حتى حاجه وما بغاش يهبط يديه ما قدر يطيح المملكه ما قدر يقتل الحسن الثاني عده محاولات قتل تصفيه الحسن الثاني الله يرحمه ما قدر ينوض الشعب المغربي انتفاضه والانقلاب على النظام ما قدر يدير حتى حاجه الجزائر ما نجحت في اي عمليه دارتها ضد المغرب او مؤامره او محاوله ديال تغيير النظام المغربي ما نجمتش ان با ابوندوني لالجيري نابوندونورا جامي لو ماروك هادي هذا تعهد عندهم مدخلينه في الليجان ديالهم كيبان لهم امن قومي ولا امن وجودي ولا المهم كيما بغوا يفهموها لان قراوه لهم من الصغر ولا قال لك ما قراوناش هادشي كيكذبوا عليكم قراوهم على ان الجزائر قوه واقوى دوله في افريقيا وفي الدول العربيه قراوهم ان الجزائري اقوى وهو الذي لديه كل من الرجوله عكس جميع الافارقه والعرب الجزائري هو الثوري وهو الراجل وكذا وشي اخر خانوعين هذه مقرينها الجزائري تصور دابا لو كان يرجعوا 15 مليون جزائري اللي عايشين برا سواء بالوراق بلا اوراق اللي بات في الزنقه اللي بات في القناطر اللي مسكواطي الديور اللي كيطلب اللي كيشفر اللي في بواد بولون اللي في كليشي اللي في واللي كاينين في الامارات تصور يرجعوا للجزائر الجزائر اللي في الجي العاصمه الماء كيجي ان فوا دو فوا باغ سومان هادي في العاصمه ويلاه كيقلبوا يديروا تصفيات ديال لي زو دي زيغو ديال الواد الحار سي نورمال كانت لا تكنولوجي باش يصفوا سي نورمال ولكن دوله اللي كلها عندها جبال وعندها غابات وكيطيح عندها امطار الشمال اللي هو منطقه جيوغرافيه ممطره فيها امطار وفيها ويدان وفيها كذا الماء ما كاينش بلا ما نهضروا على الجنوب جنوب الماء معجزة في الجنوب راكم شفتوا برج باجي المختار ولاد خالد ولاد خالد كاس ديال الماء البنت كتبكي باغي غير كاس ماء قالت لها انا بغيتني كاس ماء ما كاينش باش يشربوه الماء هذه دولة البترول اللي لا هي غير بالمروك والشعب كيعاني الامرين وراكم شفتوهم كيفاش دايرين في الملعب كيفاش لابسين اللبس اللي لابسينه كلشي لبس قهوي كلشي لبس قديم كلشي الطريقه تقول هاد الناس باقيين عايشين واحد تقريبا واحد باقيين في الحرب العالميه الاولى باقيين افون 1945 باقيين مازال 1945 كانت الهمه والشان ها راه شتو ما سي با مو كي با سو سون لي زيماج راه لي زيماج راه كي ريبريزونتيو دي مليون دو فراز اي دو تكست اللي كيهضروا وكيلهيهم صافي استطاعوا انهم يكمشوهم ودارهم في شكوى على ان العدو ديالهم هو المغرب ونساوهم نساهم في الحراك نساهم في المشاكل الاجتماعيه المشاكل الاقتصاديه في الدل في الاهانه في الاغتصابات الاعتداءات الجنسيه ما نساهم شنو المروك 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 حنا
حنا كاس كيزون سونجي حاولوا انهم يضعفوا المغرب ويدخلوه في مشاكل اقتصاديه ومشاكل اجتماعيه، حاولوا باش يحبسوا علينا السواح السائحين. ايزون في لاطونطا ديال 94 باش ما تبقاش السياحه خدامه، باش ينوضوا قرباله في المغرب والجيش يطلع ويخلي المغرب ما يكملش الحائط الجدار الامني، الجدار اللي خلا دار باباهم اللي دار اللي عطى قيمه الصحراء المغربيه، عطى الامن والامان والاستقرار. وحاولوا انهم يديروا اي حاجه باش المغرب يطيحوا في ازمه ماليه، وديما اللغه ديال الشعب ديالهم كله كيقول لكم انتم مديونيه انتم كذا وحنا ما كيتسنى والو. هذه اللغه منين جابوها؟ هذه لغه تدرس في المدارس وفي الاعلام والابواق. هما دايرين لك 70 اذاعه نهار كامل هما مواجهين للمغرب، فهمتي؟ نهار كامل. وشكون اللي كيجيب اخبار ديالهم؟ هما المغاربه، المغاربه اللي كيتبعوهم وكيجيبوهم لينا في اليوتيوب، كيعاودوا لينا ها ما قالوا قال علاش جبنا شحال قالوا ما قالوا فيا وفيك يا الزرق علاش. حنا ما باغينش نسمعوا الاخبار، ما باغينش نسمع، حنا باغيين المغاربه يخدموا. المغرب، الجزائر كانت دائما تبحث على تفقير الشعب المغربي. سبب تعطيل المسار التنموي والتنميه في المغرب، التنميه والتطور الاقتصادي والاجتماعي هي الجزائر. الجزائر ما كتهدفش العرش، هضره خاويه، ما كتهدفش المخزن، كتبغي تفقر المغاربه، لان دوز من الجهه الاخرى تدخل من السرجم تفقر الشعب وتازم الشعب باش الشعب يطور. يقول لك سبب التفقير ديالي ان فلان عنده وفلان ما عندوش فلان كذا هو النظام. بالعكس الجزائر ما خلاتش، انت تصور انت كتخدم واحد كيجبد لك تريكو وانت كذا تفرج غير في الكره، انت غادي بالكره واحد شادك من التريكو واش توصل. هذا الشيء اللي دايره الجزائر، ماشي غير حجره في الصباط. تحبس المسار التنموي المغربي بالابتزازات، بالتحريض، تشويه صوره المغرب بالاموال الطائله باغتو كتسقي كل عام كل سنه ماليه كدوز على جميع المنابر الاعلاميه اللي مشريه كتعطيها الفلوس باش ديما تبقى تقلب تشوه صورة المغرب. الصحافة، الإعلاميين، لي سيناتور، المهم تشري العالم كامل اللي تقدر تشريه تشريه، المهم يسب المغرب ويشوه صورة المغرب ويحرض الشعب المغربي على الانتفاضة وعلى كذا وعلى كذا. ها راهم داروها في الريف وما صدقتش ليهم، وداروها في الصحراء المغربية وجروا المغاربة، خرجوا على المغاربة قالوا لهم 7 شهور غادي تديو بلادكم، ها مادا 47 سنة. ها الجزائر هي أسباب تدهور المغرب، الجزائر هي. ولكن الحمد لله أن الحسن الثاني تمسك الله يرحمه بالأفكار ديالو، بالمخططات ديالو، بالبراجات، بالفلاحة، بالسياحة، بالأمن اللي دوا أعطي المول القرفادة كان لا جمهورية ولا نمي، كاينين المملكة، فهمتي؟ اللي قال لك جمهوريه شدوا الويليه راسو ولا قطعوا ليه لوحو، هادشي اللي كاين، سمعتي؟ ما يجيش قندوح قرا ليا جدو في راس ديال لينين ولا ستالين ولا عزيز بلان ويجي يقرا عليا يقول لي لا سبب الفقر هي الملكيه والملك عنده الملك. دير انت ولي ملك، خدم ودير الفلوس. ها هو بن جلول، ها هو الشعبي الله يرحمه، ها هو الجوامعيه، ها هو بن كيران، ها بن سوده، هكذا باش داروا؟ كانوا كيخونوا ناس، دخلوا لي زافير ومغامرين وعرفوا انتيليجون فايقين، شد الارض خدموا داروا. ها الجزائر كانت تبحث تفقر الشعب حتى الشعب. هما نهار الخطاب المشهور ديال المجرم ديال مدينه توفيق اللي قالهم هناك 45000 عائله 350000 مغربي طردوهم للجزائر للمغرب حفاة عرات حتى يديروا ازمه اجتماعيه واقتصاديه وسياسيه في المغرب. وفعلا طبقوها، طردوا 350 الف مغربي عريانين بمعنى الكلمه، لابسين حوايجهم بلا فلوس، ويد نو فود ويد نو موني ويد نو هوبس. ها وعمر شي واحد مسؤول مغربي وهاد لي زاناليست وهادو النمين اللي كيبانو وهاد الروينه عمر قال لهم لا انتم درتو خصكم تطلبوا الاعتذار من المغاربه. كايناش الجزائر الشقيقه، الشقيقه الله يشق لمك الراس، لا انت ولا اللي بحالك، سمعتي؟ هي المنافق، انت كتشوف واحد كيتيري فيك كيقتل لك ولادك. شكون سجلنا المغاربه 25 سنه اطول مده سنوات السجن في الحروب عبر جميع الازمنه كانت في الجزائر.
اعتقلوا مغاربة 25 سنة، خرجوا لقاو ولادهم تزوجوا ولدوا، خرجوا لقاو راسهم ما كيولدوش، خرجوا تسطاو، خرجوا تشردوا. جزائر في السجون الجزائرية، في بوغار، في البرواقية، وي السجن المدني تلمسان، فرقان، السجون تعذبوا في السجون الجزائرية، والمؤدبين ديالهم ها لي بوغو ديالهم لي لا تورتين هما الجزائريين. ها والحمد لله ان المغاربه كيخلقوا الثروه، ياك طردوا 350 الف الاغلبيه راهم دابا لاباس عليهم، ان غروند بارتي ولادهم ولاو شخصيات كبيره، ان غروند بارتي ولاو علاش لي هما كيما دخلوا للجزائر ودخلوا فرنسا وما كانوش يعرفوا المغرب وطلعوا الجزائر وداروا الثروه في الجزائر، عاودوا من الزيرو في المغرب وداروا الثروه ديالهم. ومنهم هنايا انا جيت من الجزائر زيرو درهم، جيت من الجزائر زيرو درهم، جاي معايا غير لي سوفونير ديال الراسيزم وديال الحقرة وديال الشتم والسب. يشتموا دري صغير مولا 11 عام 10 سنين، يا ولد المروكي يا ولد الحريرة والجلابة، تا ولد الجلابة باتريمون ألجيريا والحريرة طبخ جزائري، بعد ما كانوا كيسبونا قوم الحريرة وقوم الجلابة ولاد الجلابة ديالهم. هذا ميساج، هاد الديسكور اللي درتو اليوم ني با اونفوي اوز الجيريان، هاد الميساج انت كنزيفطو هادوك صحاب خاوة، وهادوك صحاب اللي يقول لك حنا بلادنا ما دارت لنا والو، راه الجزائر هي سبابك، الجزائر ما خلاش المغرب في استقرار، الحسن الثاني مضارب معاهم ومضارب مع الخوانه ديال هنا، سمعت؟ ولا كان شي نهار تعداو لك على باك مشى للحبس ذنوبك على المعارضه اللي كانت هنا، اللي كان شاريها بو خروبه وشارينها الملاحده الماركسيين، سمعتي؟ ذنبك على المعارضين الماركسيين الملحدين اللي كانوا باغيين يحيدوا يقسموا المغرب، يقطعوا مع التاريخ ديالو. فرنسا اي دوله، جميع الاستعمار اللي جا للمغرب، لان المغرب هو اول ضحيه ديال حروب الاسترداد بعد سقوط غرناطه وسقوط دوله الاندلس، ما قدروش يوقفوا لا كونتينيتي استمراريه المملكه في المغرب، تكملت. ياك دخلت لاسبان، دخلت البرتغال، دخلوا لزونجلي، دخلوا لفرنسيين، المغرب المخزن ديالو بقى غادي، ماشي كيبغيو يعيروا المخزن، المخزن باقي واقف. وتجي انت اليوم قريتي جوج حروفه ها في لاكلاس ريديمونتار، لو سوسياليزم لو كومونيزم اي تو سا، ودوك المبادئ ديال المساواه والمناواه و ها و لا غيريا كونتر لي ريش و كونتر كذا، وداك الكذوب الخاوي. شوف دابا كوبا، بكارو فينيزويلا، فينيزويلا وكوبا، حاشاكم بكارو ان سيجار طلع بنت اللوطيل، ان سيجار ان سيجارات تطلع معاك بنت اللوطيل، دير معاك اللي بغيتي. كوبا وفينيزويلا، شوف كوبا اللي الدراهم ديالهم قد هاك باش تشرب كاس قهوه، هادو اللي كانوا كيعاونوا الجزائر ولا باقيين كيعاونوا الجزائر. شوف كوبا اللي دراري صغار مشردين كيباتوا في الزبالات، ها تقول لي فلان تبقى تهضر لي على فلان واحد كان شيوعي وقتلوا النظام ودار النظام، راه المغرب، راه الحسن الثاني راه عتق المغاربه. لو كان نجح هذاك لو كلون الجيريان بوليتيك الجيريان لا كليك ديال اوفقير ولا قبل من اوفقير كوم اللي بغا يديروا الانقلابات، وكان ريجيم ميليتير، وكان راك اليوم مازال هما راه عندهم بترول والغاز، عندهم بترول والغاز راه قاو باش يعيشوا. انت باش كنتي غادي تعيش لو كان نجح النظام العسكري في المغرب؟ باش كنتي غادي تعيش؟ ها عندك شي بترول، عندك شي غاز، ها غايجي يحكموا فيك العسكر، واش غايديروا كعسكر؟ غايديروا الانجازات اللي دار الحسن الثاني، ها غايديروا الانجازات اللي دار سيدي محمد الله يطول عمره، ها يديروهم. راه شتي الجزائر بعد على الاقل فرنسا لقات لهم الغاز والبترول وداروا النش 63 62، اعتمدوا داك الشيء اللي عطاتهم فرنسا وداروا شي لعشي عيطوا الشين وداروا شي بناء بالزق للصق، قال احنا بنينا السكن، وداروا الثوره الزراعيه والثوره الفلاحيه الصناعيه اللي هي كذبه، مراوغه الشعب انه راه عنده ثوره وعنده ثوره ثقافيه، ومن الشعب الى الشعب، الشعب كيعاني، الشعب كيحرق يوميا. ها ايوا انت مغربي يكون نجح النظام العسكري شنو غدير؟ شنو باش غادي؟ بترول ما كاينش، بح الغاز ما كاينش، ها باش غادي تعيش؟ ما بقى يوصلك والو، مازال هو راه عنده مواد مدعمه كيدير عليها لاكو يومين، لاكو زيكزاك، لاكو اون زيكزاك باش ما تبانش طويله.
الحمد لله ان الملك الحسن الثاني الله يرحمه طيب الله وطراه انه ما خلاش العسكريين الملاحده الشيوعيين يسولوا على المغاربه، كانوا يسولوا على بعض العقول المغاربه. والحمد لله ان لكوديتا الجهود اللي داروا جميع محاولات 72 محاوله لقتل الحسن الثاني، 72 محاوله لتصفيه الحسن الثاني 72. هذه اوفيسيال مع الناس اللي كانوا عايشين معها. علاش؟ لانه هو اللي جامع المغرب، هو اللي محافظ على استمراريه تاريخ المغرب. اسيدي حنا ما باغيين والو، حنا باغيين نعطيو لهاد البلاد، حنا باغيين نعطيو ليها، حنا كنخدموا، حنا كننجوا لهاد البلاد. واش تبغيتي انت يا السماء تمطر ذهبا وفضه؟ غير ما توصلش تبدا تسب في هذا وتسب في هذا وتسب في هذا وتسب في هذا، نوض خدم دير نابورت كوا. الناس رانا دخلت النهار اللي دخلت من الجزائر وراني عاودتها لكم شحال من مره باش نعطيكم المغزى ديال العمل، عندي فلوس مخبيهم في تحت الالبوم ما قدرتش نجبدهم، وعندي جبت واحد 100 100 فرون ديك الساعه باقي الفرون باش نخلص البيوس. قال لي انا ما نصرف لكش حتى توصل لباب سيدي لابلاص دي ماروك. البيوس ب 10 دريال 79، ناض واحد جبت كبشه ديال الصرف وخلص عليا. قلت له كي نوصل نرد، قال لي لا ما تردليش. لبس واحد بلوزون وداكشي معامر بالتراب ولا واحد لي بوط وداكشي، انا بان لي مسكين ما عندوش، وانا يا جاي مفركس وضارب اولمبيس وبوبينتشوز وليفي ستروس وجاي بالشعر وهذا يخلص عليا. جاتني وانا نسولو، قلت له انت فاش خدام؟ قال لي انا كنحفر البيار. كيحفر البير مغربي، كيحفر البير في المناوحي ديال وجده في جنانات. قلت لي كتحفر البير؟ قال لي كنحفر البير بوحدي، قال كنحفر ودير كورده ودير ديك الجراره. قال لي وكنطلع وكنخوي وكنطلع. قال لي كنحفر البير كي كنصيب نلقى الماء كنطلع كنصاوب، كيعيطوا لي كنجيبوا لي السلعه وكنبنيه وكنقاد البير بوحدي بلا صونده بلا حتى شي حاجه. كيقلب هذيك اللعبه وكيحفر البير وقال لي بخير على خير وكل شيء. خدام ها كيخدم بدراعو، وماشي انت ما عندك لا نيفو لا والو باغي تلصق في الدوله ولا غير وصلتي لا ليسونس صافي خص الدوله تخدمك. هو سير دير شي اختصاص بعدا، ماشي كلشي غيكون محامي. انت امير وانا امير، شكون يسوق الحمير؟ خاصنا اللي يسوق الحمير واللي يسوق البغال واللي يسوق الشواري واللي يشطب الزنقه واللي يصبغ واللي يدير بلومبي واللي يدير حداد واللي يدير طولي واللي يدير ميكانيسيان. هكذا الحياه دايره، فهمتي؟ كلشي باغي يشد ورقه وستيلو ويتخلص من عند الدوله وموظف شبح. ايوا ياخذ ميزانيه وضمن التقاعد، داكشي ما بقاش، داكشي سي ديباسيني كونترا ديتيرميني، تعطيني نعطيك ما تعطينيش الله يعاوننا يعاونك. هذه بلاد اللي عنده الصح يزيد. المهم نرجعوا للموضوع ديالنا، هاد الميساجات وهادشي اللي كنديرهم هنايا، انا عارف حارق الدم ديالي هادي 4 سنين تقريبا وانا نهضر وبنادم ما دخلش ليش الراسو. اليوم ولا كيعاين داكشي بعينيه ولا كيسمع بودنيه، ها ولا كيسمع المعيور بودنيه وكيسمع. تصور هاد الناس هادو، راه كنقول لك راه عندكم الزهر، عندكم الزهر بولي ماروكان خواتيست الحسرافه. انا كنقول لك كاينين كالكوز الجيريان كي سون ديفيرون، كاينين ماشي زعما، ولكن ما عندهم اوكان بوفوار، ولكن كي كتشوف 99% فيهم عايشين في اوروبا وزادوا في اوروبا وامريكا ولبنان وكذا والبرازيل كلشي ما يحملكش. سول ما عندوش لا ريزون علاش، بينما المغربي ما تلقاش فيه هاد العداوه، تلقاش فيه هاد العدوانيه. المغرب ديما كيقول لك علاش المغربي، لاني علاش داير هكذا المغربي؟ باسكو ني با انفورمي سي تو. ماشي تقول لي المغربي راه طيب وراه كذا، لا المغربي ما عارفش، المغربي ما عارفش باسكو النظام ديالنا التعليمي والاعلام ديالنا ما قراناش هادشي، ما وراناش هادشي، ما وراش. كون نهار الاول يبدا المقرر ديالو يقول لك ها الجزائر علاش دارت معنا حرب الرمال، ها الناس اللي كانوا عايشين عندنا نقراوه في المدرسه، ماشي تا نكبروا ونبقاو نقلبوا عليه، نقراوه من الصغر نعرفوا بن بلا شكون هو ومنين جا والخيدر وبن صالح وكذا وكذا بوتفليقه، ونقراو على هذا الشيء ونعرفوا بوخروبه ونعرفوا القصه ونعرفوا النظام اللي اختار الجزائر. لان الا قريتي في المدرسه على ان الجزائر دوله شيوعيه واختارت الشيوعيه وخدات لونجاجمون ديالها انها تدخل في اطار الحرب ضد الملكيه وضد سواديزون امبرياليه وكذا، ديك الساعه
غادي نقولوا معذورة، ولكن لا، لأن الشعب المغربي ما قراش هذا الشيء. لو بابل ماروكان n'a pas été enseigné, n'a pas été informé de ce qui se passait entre nous et les voisins géographiques. On n'a pas été informé. Ou had chi علاش كنقول لكم انا هذا الميساج ديالي كنزيفطو الناس اللي ما كي ما ما كي سون با انفورمي. Nous devons partager l'information. L'information c'est à fois كبار وصغار. ها راه واش ماشي غير بن صلاح، ما بن صلاح راه كي هما عندهم امن استراتيجي ان المغرب يبقى مضارب على الصحراء ديالو، داخله في الامن القومي ديالهم، خصهم يكريو ليه هذا البروبليم ايترنالمون يبقى على الدوام، باش المغرب يستنزف الاموال ديالو والاقتصاد ديالو، وديما يكون عنده لا سونتيمون دو لانسيكوريتي، ان المغرب يكون دون لو سونتيمون دو لانسيكوريتي، صادير كيحس ما كاينش امان وديما يترقب الاخطار. والدليل على ان المغرب كينفق اموال طائله باش يدافع وباش يقوي المنظومه العسكريه ديالو، باش يبقى ديما في موقف باش يكون توازن في القوى العسكريه وموقف الدفاع صلب. لو كان ما كانش الجزائر واش حنا بقاو نهضروا حنايا بالاسلحه بالملايير؟ ها اش نهضروا بها؟ لا، هذا كنقول لكم سا نو فا با شونجي، اي نو شونجورون جامي. وهذا ميساج ا بارطاجي افيك تو لي ماروكان باش ما يبقاش مخبي. تبارك الله عليكم، على بروشين.